ਮੁਸ਼ਕਰ ਸਾਂ ਜੀ, ਬੜਾ ਅਫਸੋਸ ਹੈ ਜੀ ਸਾਧੋ ਸਾਹਿਬ ਬਾਅਦ ਜਨਾਬ ਹਸਨ ਨੇ ਕਾਫੀ ਹੋਰ ਵੀ ਸੰਗੀ ਬੇਟੀ ਯੂਟਿਊਬਰ ਆਈ ਗਏ, ਜਨਾਬ ਇਸਰਾਰ ਭਾਈ, ਮਾਸਟਰ ਸ਼ਫੀਰ ਸਾਹਿਬ ਆਈ ਗਏ, ਭਾਈ ਜੰਗੀਰ ਸਾਹਿਬ ਆਈ ਗਏ, ਜਨਾਬ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں حمید بان محمد شباز ہوں، تکنے یوٹیوب چینل ایم ڈی شباب راجا آفیشیل۔ ویور، ایک نئی ویڈیو کی نگاہ رہے ہوں، امید کرسا جی نئی ویڈیو تھا کہ پسند سی۔ اس وقت موجود ہوں جی پلاک نے ایریے وچ، سنتا کی سکنے ہو تا اچھی اچھی پہاڑی ہیں پلاک نے علاقے وچ بڑی مرگوں جی ٹھیک ہے تا جناب اس طرف سنتا کی سکنے ہو بڑے خوبصورت بنگلے تا باقی ਭੈਣਾਂ ਭਰਾ ਗੱਲ ਕੁਝ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਹੀਂ ਹੈ। ਅੱਜ ਪਲਾਕ ਨੇ ਮਕਾਮ ਪਰ ਅਸ਼ਨਾ ਸਬੱਬ ਇਹ ਬਣਦਾ ਵੈ ਕਿ ਜਨਾਬ ਸਾਡੇ ਇੱਥੇ ਦੋਸਤ ਹੈ ਔਰ ਸਾਡੇ ਆਜ਼ਾਦ ਕਸ਼ਮੀਰ ਨੇ ਫੇਮਸ ਯੂਟਿਊਬਰ ਵੀ ਹੈ ਸਾਕਬ ਨਵਾਦ ਕਸ਼ਮੀਰੀ ਸਾਹਿਬ, ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਅੱਜ ਅਸੀਂ ਮੁਲਾਕਾਤ ਕਰਸਾਂ। ਪਿਛਲੇ ਦਿਨਾਂ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਨੇ ਦਾਦੀ ਜਾਨ ਨਾਲ ਯੂਕੇ ਵਿੱਚ ਇੰਤਕਾਲ ਹੋਇਆ ਸੀ ਤਾਂ ਮੈਂ ਪਿਛਲੇ ਦਿਨਾਂ ਵਿੱਚ ਪਤਾ ਹੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਵੀ ਥੋੜ੍ਹਾ ਬਿਜ਼ੀ ਸਾਂ, ਨਾ ਆ ਸਕਿਆ। ਅੱਜ ਮੈਂ ਹੈ ਜੁਲਾਂ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਕਬ ਸਾਹਿਬ ਵੀ ਰਾਬਤਾ ਕੀਤਾ ਸੀ ਕਿ ਮੈਂ ਕੋਈ ਦਾਦੀ ਜਾਨ ਨਾਲ ਖਤਮੇ ਕੁਲ ਸ਼ਰੀਫ ਰੱਖੇ ਆ ਤਾਂ ਜਨਾਬ ਤੁਹਾਂ ਤਸ਼ਰੀਫ ਲਾਓ ਤਾਂ ਖਤਮੇ 'ਚ ਸ਼ਿਰਕਤ ਕਰੋ। ਤਾਂ ਬਾਕੀ ਹੁਣ ਮੈਂ ਇੱਥੇ ਪਹੁੰਚੀ ਹਾਂ ਸਾਕਬ ਸਾਹਿਬ ਨੇ ਇਲਾਕੇ ਵਿੱਚ, ਬਾਕੀ ਜਨਾਬ ਹੁਣ ਥੋੜ੍ਹਾ ਜਗ੍ਹਾ ਜਾ ਸਾਂ ਤਾਂ ਫਿਰ ਉਹਨਾਂ ਕਾਰ ਰਹਿ ਜੀ ਅਸੀਂ। ਬਾਕੀ ਮੈਂ ਐਂਟਰੀ ਮਾਰੀ ਕਿ ਨਹੀਂ ਆ ਜੁਲੇ ਆ ਗਏ ਉਸ ਕੀ ਮਿਲੇ ਹਾਂ ਜੁਮਲਾ ਮਹਿਮਾਨਾਂ ਨੇ ਸੀ ਵਖਾਰ ਉਲਮਾਏ ਕਰਾਮ ਜੁਮਲਾ ਹਾਜ਼ਰੀ ਨੋ ਸ਼ਾਮਿਲ ਨੇ ਮੁਹਤਰਮ ਅੱਜ ਹਮ ਮੁਹਤਰਮ ਉਲ ਮੁਕਾਮ ਜਨਾਬੇ ਮੁਹਤਰਮ ਰੱਬ ਨਵਾਜ਼ ਸਾਹਿਬ ਇਨਕੀ ਵਾਲਿਦਾ ਮਰਹੂਮਾ ਮਕਫੂਰਾ ਔਰ ਅਜ਼ੀਜ਼ਮ ਮੁਹਤਰਮ ਭਾਈ ਸਾਕਬ ਨਵਾਜ਼ ਸਾਹਿਬ ਇਨਕੀ ਦਾਦੀ ਸਾਹਿਬਾ ਮਰਹੂਮਾ ਮਕਫੂਰਾ ਉਨਕੇ ਇਸਾਲੇ ਸਵਾਬ ਕੀ ਇਸ ਤਕਰੀਬ ਨੂਰ ਮੇ ਸ਼ਰੀਕ ਔਰ ਜਮਾ ਹੈ। ਅੱਲਾ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਕੀ ਨਾਲੈਨ ਪਾਕ ਕੇ ਤਸੱਦੁਕ ਸੇ ਮਰਹੂਮਾ ਕੀ ਕਾਮਿਲ ਓ ਅਕਮਲ ਬਖਸ਼ਿਸ਼ ਓ ਮਗਫਰਤ ਫਰਮਾਏ। ਲਵਾਹਕੀਨ ਕੋ ਵਰਾਸਾ ਕੋ ਪਸਮਾਨਗਾਨ ਕੋ ਸੋ ਗਵਾਰਾਨ ਕੋ ਖਾਨਦਾਨ ਕੇ ਹਰ ਇੱਕ ਫਰਦ ਕੋ ਮੇਰਾ ਕਰੀਮ ਰੱਬ ਸਬਰ ਜਮੀਲ ਅਤਾ ਫਰਮਾਏ। حضور کے والدین ازواج مطہرات بنات مبارکہ اولاد پاک آل پاک صحابہ پاک صحابیات مومنین مومنات مسلمین مسلمات جملہ انبیاء کرام رسولان نظام شہداء کرام اولیاء کرام جملہ سلاسل کے بزرگان دین میں مجتہدین محدثین مفکرین سب کی پاک بارگاہوں میں انتہائی ادب سے اس کا ثواب ایصال کرتے ہیں شرف قبولیت عطا فرما۔ مالک مولا امام الانبیاء کی نلہب کے تصدق سے شہداء کربلا شہداء سراف تلاوت قرآن نعت مصطفیٰ بیان جو کچھ بھی پڑھا گیا پڑھایا گیا مالک سب کا ثواب اخص الخاص بالخصوص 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 محترم رب نواز صاحب ان کی والدہ مرحومہ مغفورہ کی روح پرفتو کو پیش کرتا ہوں قبول و منظور فرما۔ مالک مولا مرحومہ مغفورہ کے درجات کو بلند فرما ਅਸਾਂ ਪੁੱਛਿਆ ਅਸੀਂ ਜਨਾਬ ਦੁਆ ਹੋਈ ਗਈ ਹੈ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬ ਅਸਾਂ ਨੇ ਕਾਫੀ ਹੋਰ ਵੀ ਸੰਗੀ ਬੇਟੀ ਯੂਟਿਊਬਰ ਆਈ ਗਏ, ਜਨਾਬ ਇਸਰਾਰ ਭਾਈ, ਮਾਸਟਰ ਸ਼ਫੀਰ ਸਾਹਿਬ ਆਈ ਗਏ, ਭਾਈ ਜੰਗੀਰ ਸਾਹਿਬ ਆਈ ਗਏ, ਜਨਾਬ ਇਰਫਾਨ ਸਾਹਿਬ ਆਈ ਗਏ ਜੀ,
اور فیمس یوٹیوبر جناب نبیل صاحب بیٹھے ہوئے جناب نبیل صاحب نے موقع دیا نہیں ہے جی کیونکہ بڑے لوگ نے ایک سی تھوڑا لیٹ ہی سی وہ تو سانس نو سیٹ بھی ٹھیک اللہ نے شکر دعا کر دیا باقی کھانے کھانے جا رہی ہے ثاقب نواز صاحب بھی اور موجود ہے ساڑھے ماسٹر شراب صاحب وہ بیٹھے گرمی دل نہ سڑا تو باقی ہے نہیں ساری حالت نہیں بہرحال باقی بھنوں میں پرو تک ہی سکنے ہو بلاک میں مقام پر بڑی بڑی خوبصورت کوٹیاں بنتی ہوئی ہیں سن تک سکنے ہو جی کتنی خوبصورت اور گرمی نہیں اگر گل کراں تو کافی گرمی ہے اور علاقے نے ویو چیک کرو بڑا خوبصورت علاقہ ہے بڑے بڑے اچھے پہاڑ ہیں اتنے تو باقی اتنے دیر بعد نہیں کچھ جی میں پرو سے دسیا سی کہ اساں ہن اجازت کے چاہتا سب سے پہلے میں اپنے ساڑھے آزاد کشمیر نے فیمس یوٹیوبر جناب ثاقب نواز کشمیر صاحب اساں موجود ہے میں انہیں افسوس کرسا جی بڑا افسوس ہے جی ثاقب صاحب ہر بندے کا بہت کرپشن کی بھی افسوس ہے سارے منگار بڑے مطلب کولو کول ہے سن دادی جان نے اللہ تعالیٰ بھی مرحومین بس جی میں یہ دعا کرنا کہ اللہ تعالیٰ سن ساری فیملی کی سفر ملے تک اور سن دادی جانی بخش بڑا دکھ ہے جی بس دنیا ایک آدھی جگہ ہے سارے جانا سارے جانا ہر بندے کا بہت کر اج بھن پرو انہیں دادی جان ختم ہے کل شریف سی ہے تو ہوں اختتام ہے تو ہوں میں انہیں کو اجازت کی ہے تو جناب واپس سب بہت بہت شکریہ اجازت ہے جناب بڑی مہربانی بہت شکریہ جناب بہت شکریہ تھینک یو کافی یوٹیوبر جمع ہے جی اور ہوں اصا وقت آئی ہے نکلے نا کافی ملاقات کرنے ہیں جناب چاچے نال اچھا اللہ مرضی بڑا افسوس ہے جناب بہت شکریہ جناب نے دوست اسکے ملن کوٹلی نے صداقت اپنا تعارف میں کوٹلی تو ہوں صداقت نے یوٹیوب پہ جاواں میں موجود ہوں صداقت ولاگ نام پر اچھا کوٹلی جی دی خوبصورتی ہے نا اور ڈرون نے ذریعے سے اپ کیپچر کرنے ہیں آزاد کشمیر ہے خوبصورت ہے نا جی اگر جتنا سنے ہو اس طرح جناب سارا کشمیر ہی سنے ماشاءاللہ میں انا کہ کشمیر جی بندے رہنا سارے سنے سارے کے جناب سارا علاقہ کا سارا سنا علاقہ جناب ایک ہے گرمی بہت زیادہ ہے بہت خوبصورت ماشاءاللہ ڈیم نہ جکن آ رہا ہے نا انتہائی باقی ان شاء اللہ زندگی رہے پھر ملاقات جناب لازمی ملاقات تھینک یو سر اسے نمان بازی ملی ہے جی سارے کشمیر نے فیورٹ یوٹیوبر جناب بہت بہت شکریہ جناب بڑی خوشی ہوئی ملاقات کری ہے اور سناؤ صحت بھی ٹھیک ہے الحمدللہ سناؤ سناؤ اللہ کا شکر ٹھیک ٹھاک اور کیا نہیں بڑے بڑے دور دراز نے ادھر وزٹ ہوئی ہے بس جی کیا کر رہا تھا گرمی کیا کر رہا ہے ساکر صاحب ساکر صاحب سے میں گلگت بلتستان تے جناب یہ کچھ کچھ اسان لیکن اسان نے مقابلے نہ جیسے جتھے جی جانے نے یہ اگلی ہے سٹیپ بائے سٹیپ ساکر صاحب سفر ٹھیک رہا ماشاءاللہ بہترین ویڈیوز میں تکنے رہا بڑی اچھی ویڈیو بنانے سے ماشاءاللہ تو ان کا کچھ وہ کتنے دنوں نا ٹور سی تھا ویسے لمبا سی لیکن موسم کرے واپس ہاں بالکل مجبوری شنا پئی تھوڑا بات تکنے پھر تنمان صاحب بہت صحت بھی ٹھیک ہے الحمدللہ کیسا لگا علاقہ بہترین ہے جی ماشاءاللہ اونچے اونچے پہاڑ ہے اور تھوڑا جہا گرم علاقہ ہے لیکن گرم علاقہ سارے پاسے گرمی ہے اس لیے ہاں بندے بڑے اچھے ہیں اتھے بڑی محبت والے بہت شکریہ جی بہت شکریہ جی صاحب جی بہت شکریہ
ਠੀਕ ਹੈ ਫਿਰ ਪਹੁੰਚੀ ਆਇਆ ਜੀ ਪਲਾਕ ਬ੍ਰਿਜ ਨੇ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ ਤੱਕੀ ਸਕਣੇ ਆ ਜਨਾਬ ਵਾਲੀ ਕਾਫੀ ਯੂਟਿਊਬਰ ਇਕੱਠੇ ਬੈਠੇ ਰਹੇ ਹਾਂ ਤਾਂ ਹੁਣ ਗਰਮੀ ਵੀ ਕਾਫੀ ਹੈ ਤਾਂ ਬਾਕੀ ਸਾਡੀਆਂ ਪਹਾੜੀਆਂ ਚੈੱਕ ਕਰੋ ਬਾਕੀ